عودتها تكون مساء الخير على المنتخب الوطني ويجيبوا كاليفيكاسيون من الطوب ان شاء الله. كيف تشوف هذه المباراة؟ مباراة صعبة وكما تشوفوا في الافريق ان شاء الله رانا خدمنا هاد لازمان ان شاء الله رانا معاولين باش نديروا نتيجة ايجابية ولما لا نجيبوا الفوز ان شاء الله. سي بريمورديال بور لا كونفيونس فوالا اون سي كو سبورتير سون دو نوفو دير ليكيب ناسيونال دونك اون ا بيزوان دو سيت فيكتوار بور لو مورال et pour nous qualifier tout simplement. Voilà, c'est l'objectif, gagné à Lomé, on va tout faire pour. الفرص ان شاء الله اللي جونا نمركوها ان شاء الله باش نلعبوا بارتاحيه لان المباراه تكون صعبه خاصه في ملعب اصطناعي وحنا ماناش متعودين نلعبوا في الملعب الاصطناعي. والله مباراه ماش تكون سهله، مباراه راح تكون مباراه واعره. ما نطوقوا عاودوا ولاو ونربحوا الماتش اللي فات، ما عاودوا ولاو لاكورس. احمدوا عفو، حنا ثاني لازم نجيبوا هذا الماتش باش يبقى لنا الماتش الاخر سهل هنايا. ان شاء الله احنا رانا الحين نيت الفوز باش نجيبو لي 3 بوان من هيكا، وان شاء الله يوفقنا ربي نجيبو لي 3 بوان ان شاء الله. دي لو بروميي جور دو روغوبون لو 12 on est déjà évidemment avec l'ensemble des joueurs et le staff dans la préparation du match. Et voilà, chaque jour a compté, chaque jour a eu son lot d'informations et de travail surtout. La qualification fin de match. On est venu pour ça, on sait qu'on peut d'ores et déjà se qualifier si on obtient les 3 points. Ce sera une quasi-certitude. Donc on est venu avec voilà, beaucoup d'ambition. On a tellement besoin de cette victoire après 3 ans de coach. Oui, on l'a suffisamment dit ça. C'est vrai que c'est quelque chose qui nous poursuit. Mais en même temps c'est la vérité, c'est une réalité. Il ne faut pas la fuir. Il est temps qu'on puisse voyager en Afrique et ramener des points.